کوئٹہ ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتہ، انسانیت یک انچیں رشتہ ایں ہما کہ تیوگیں دنیا ءَ انسانی ہزمت ءِ سبب جوڑ بی۔ گورنر ہاؤس کوئٹہ ءَ پاکستان ءَ تعینات میڈیسن سانز فرنٹیئرز ءِ کنٹری ڈائریکٹر مسٹر شو ویل بنگ ءَ چہ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ گورنر ءَ گوشتہ، بلوچستان ءِ منتشر ءُ قلیل آبادی ءِ جان سلامتی، وانگ ءُ زانگ ءُ ساپ آپ ءِ وڑیں بنکی آسراتی فراہم کنگ حکومت ءِ مقصدے۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ دو گروپانی نیام ءَ جنگ چوپ ءَ 10 مردم ٹپی، ٹپی مردم ہسپتال ءَ سر کنگ بوتگاں۔ پولیس ءِ ردا گوستگیں روچ ءَ جنگ ءَ چہ دمگ ءَ ترس ءُ بیم شنگی، گیشیں کاروائی کچلاک پولیس کنگ ءَ۔ آزات کشمیر ءَ ہوار تیوگیں دنیا ءِ کشمیری مروچی 19 جولائی ءَ یوم الحاق پاکستان ءِ عہد ءَ گوں برجم دارگ ءَ کہ مقبوضہ کشمیر ءِ مہلوک ءِ آزادی پاکستان ءَ چہ سرجمیں انضمام داں جہد برجاہ بی۔ سال 1947 ءَ ہمے روچ ءَ سری نگر ءَ آل جموں کشمیر مسلم کانفرنس ءَ پاکستان ءَ چہ الحاق ءِ قرارداد منظور کنگ بوتگ، ہما کہ کشمیری مہلوک ءَ چہ پاکستان ءَ چہ فطری، نظریاتی ءُ جغرافیائی سیادی ءِ تاریخی بنیاد جوڑ بوتگ۔ یوم الحاق کشمیر ءِ سرا مزن وزیر شہباز شریف ءَ وتی کلوہ ءَ گوشتہ، 19 جولائی سال 1947 ءَ کشمیری عوام پاکستان ءَ چہ الحاق ءِ قرارداد منظور کنگ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتہ، کشمیریانی نسل ہم حق خودداریت ءِ واستہ پرعزم ایں۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، امریکہ ءَ گوں تجارت ءُ سرمایہ کاری گیش کنگ لوٹے۔ محمد اورنگزیب ءَ گوشتہ، امریکہ پاکستان ءِ درستاں چہ مزنیں تجارتی شراکت دارے۔ پاکستان ءُ امریکہ ءِ نیام ءَ بازیں امور ءِ سرا گپ برجاہ ایں۔ زوت پاکستان امریکہ ءِ قیادت ایشی ءِ جار جاں۔ Federation of Pakistan chamber of commerce and industry ءَ سرجمیں ملک ءَ ہڑتال نہ کنگ ءِ باضابطہ جار جنان ءَ گوشتگ کہ حکومت ءَ چہ سوبمندیں مذاکرات ءَ پد تاجر برادری ءَ ہڑتال ءَ چہ گریز ءِ سرا تپاک کتگ، جبکہ کراچی ءُ لاہور ءِ چیمبرز ءَ فیڈریشن ءَ چہ فیصلہ ءَ اختلاف کنان ءَ تیوگیں سرجم ءَ ہڑتال کنینتگ۔ ہڑتال ءِ سبب ءَ تجارتی چست ءُ ایر اثرمند ءُ مہلوک جیڑہانی دیمپان۔ جیکب آباد تھانہ سی سیکشن ءِ دمگ گوٹ عبدالشکور بنگلانی یک ورنا ءِ کوش کنگ بوتگ۔ ناشناسیں مردماں ورنا آوار جنگ ءَ پد تیزیں آلہ ءَ چہ آئی ءَ کشتگ، جبکہ دومی ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا مقتول وحید شیخ ءُ ٹپی ورنا پجار سلیمان ءِ نام ءَ چہ بوتگ۔ دوئیں ورناہانی سیادی ملتان ءَ چہ ایں۔ ملزمان نوکری ءِ جھانسہ ءَ چہ آوار جنگ بوتگ۔